وقف بورڈ کی طرف اکھ ضروری اطلاع یم تہ زن وقف بورڈس تحت کرایہ داران یون یمن وقف بورڈچ پراپرٹی زیر کرایہ تمن گزارش کر تم کریں ترن دہن اندر اندر پن تمام سابق بقایا جات رقم آفسس من جمع چونکہ آج تام دت دہل نوٹس تھی ام برو کور اس اعلان تھی ترے رت وات کنٹنیو تہ استدا کران مگر شکر گزار والوں کور ات مز تعاون یم زن ڈیفالٹر تمن موقع اک دن ترن دہن اندر اندر کریں تم پن تمام واجب ادا رقم آفسس من جمع بصورت دیگر یہ تم تری دے پاتے تین دکانات یا کمرہ آیا ہوٹل آئی بند کر تک پہ اوپن آپشن بند کر تحت ضابطہ وقف بورڈ بیس اک لٹ تمام گزارش کران کہ تم کریں ترن دہن اندر اندر پن زن واجب ادا رقم زن تم زیر کرایہ اساس وقف بورڈ سہ کرایہ کریں ادا تم بصورت دیگر ترے دہ پہ تہذ پراپرٹی سیز کرت یا زن وقف پراپرٹی تک یہ نو نیلامی کر تاکہ نئی خواہش مند حضرات ہکن تک مز شمولیت کرت باقی وسلام.